پنن زیو پنن کت وچھن والن تو بوزن والن میانی طرف لول برت مائی برت سلام ناظرین محترم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میں چم تو سیری سے ٹھیک پہ اللہ تعالیٰ تعین صحیح سلامت اور زو تو دور کن مے پوری امید زی تی ایسو دلیل پیاران آج حزب دستور حزب روایت حزب معمول میں تہندی باپت بیاکھ کشی دلیل نمز مگر وعد یہ تھی کرو دلیل باقی تام تھی شیئر تاکہ تم تہ ہن دلیل بوجھت بیس گژھ خاص طور پر پنہ زبان اس سن سہ نشنو صفاف لاؤ تو خاص طور پر واتنو پنہ اس نو پوی اس لکٹ لکٹ شر تم تام تو ازی زن سن دلیل ات ناؤ تقدیر تو روز ازل تقدیر تو روز ازل ونان وول وستاد ونان دپان یہ اس بادشاہ دہ اکہ دم حکم زہ فلین دہ گھنہ کھا تہ پنہ گھر من دہی دہس گھر نبر نیر اگر کنس ام حکمچ خلاف ورزی کر سی رام ہونین تر اما امی دہ درو پان پنن کی امیر وزیر ہیت شکارس دہ کس دہس روز جنگلس من نادر شکار کر دہ لو سہ درو پنن رازدانہ کن واپس شام وقت یتھے سپد امیرن وزیرن ونن تہ پکیو بہ دمو نماز سجدہ دپان گری پہ بن وسط تھوون سہ اکت کن پان سپد نماز ست مہو یتھے نماز پڑھ مکلون ون کھسا دوبارہ گرس ات وچن گری ژلمت فکرا کر بن ہے تو بن کیا یپر اس منزل زیوٹ راز سز تنہائی تو کنیر بڑ پائے اس ام دہ لوکن گرن من بند روزن حکم دیتمت ون ہے کریا تو کریا کیا چارو ناچار گھت لوگ برو کن وقلی قدم دن پکان پکان ووتھس خیال اگر کنس روٹنس تیل کیا بن تو کس اکس بہس بس یم شہر بادشاہ امی خدشہ ژا بستی من استھی اکس گھر ول سندس گپن گانس من دوپن راتھا ٹپناو یتی بہت روز رات گزارن یتی ات من وچن گر سوار جورا چم کھم پکان یتھے تم ات گھرس نش ویت بادشاہ گان پٹھ سوری ماجر وچان دپان نم ژائی ات مکانس اندر کی کل پہ درائے واپس لگ دوبارہ گرین کھسنے اما بادشاہ درو وسط رودک برو کن جلدی جلدی دوپن تہ تسند قسم یم تھی پید چنو کرمت مے ون تو تھی کم چھو تو یور کیا کرنے اسو آمت بادشاہ سن قسم دن پتہ ووتھس تمو مز اخت دوپنس بہ گوس تقدیر بادشاہ ووتھس ز کیا کرنے اسو یور آمت سو ووتھس تور یمس گھر والس ون ون اخ نچو زامت یلی یہوی بچ بالینگ سپد فلین شہر امیر کبیر دی تس پنن کور نیت یہ کت اسم امس صاحب اولادس ون امہ پتہ دوپنس دم شخصن ز مے روز ازل ونان بادشاہ ووتھس ژے کیا اس کر روز ازلن دوپنس اس یہ بچہ زاو امس یل خاندر یہ کرن مہرن ہیت آ گھر کن واپس یوان بچارس وت اندر پیس دیس ہٹس تل دام تی ونہ اسس آمت تو امس صاحب اولادس یہ دہ بومس امہ پتہ گئی یم دشوے گر سوار یم زن امس برو کن اس گئی غب یہ تماش وچھت گو بادشاہ سٹھا حیران سٹھا پریشان ون بار الہی یہ تقدیر تو روز ازل کیا گو فکری چھم نہ ترا یہ واقعہ بننے پتہ ژاو دل کرت گھر والس نش دس مبارک گھر وول ووتھس ژو کس چھو یہ ووتھس یور بھس یم شہر بادشاہ بہس شکارس گومت واپسی پہ لوگس نماز پرنے اد پت کن ژولم گور امیر وزیر یور وت ژایو چینس گپن گانس من رات ٹپوانے اما شخص جورا وچم گرین پہ یور اچان ہمو یہ کیسا مے نبر کن وون یا سی ٹی نش معلوم کرنے چایا وونمت کن کہین ون چی ٹے خدا سن قسم یم دہ ٹے یہ نیچو بالینگ سپدی پتہ امس خاندر کرن تم دہ کرت مت شیش یت بم سن برز پن لشکر ہیت چینس یت خاندرس من شریک سپد بچہ سند مل بادشاہ وعدہ زی سپد رات ات گزارن پتہ درو صبحس بادشاہ راز محلس کن واپس امیر وزیر سپدس اند اند جمع عرض کور بادشاہ سلامت تہ کتو راتس سہ ووتھ مے وچ آز روز ازل تو تقدیر تمو یہ کیسا وون یہ چم شراہ سدائے وہر سر کر اگر زند روز ونان وول وستاد ونان بادشاہ دہ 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 گزاران خوشی سان اکہ دہ ووت تمس سال کاڈ تتو یت تم اکہ دہ رات اس گزرم گانس مز تو تت کیا اسم تت اسم تقدیر تو روز ازل وچمت دپان سال چٹ اندر اس بادشاہ عرض کرنا آمت زلن دہس پہ مہاراز برات ہلن شہر کن روانہ سپد
بادشاہ اس چونکہ تقدیر تو روز ازل ون سر کر لہٰذا سپود امیر وزیر لاو لشکر ہت بر ست گھنے خطر تیار اخر ووت سہ بچہ مہاراج بنت ہوور تو واپسی پٹھ مہرین مہاراج شاہی حفاظت مز منزل پت منزل پکنا وت لج ات قفلس رات مہرن مہاراج سند خطر آو الگ خیمہ دن ات اند اند آو تمہ طریقہ فوج تھون یت زن مش تور ہچ دم اند لاگہ نو بادشاہ زبردست چشن اما بادشاہ اس روز ازل سند ون مطابق سہ سند ان خدش یپور اس مہاراج تہ پور یقین مگر اس ہش فوجی حفاظت اندر کپر ہکیا سہیت قدرت سن کار دبا مہرین وس مہاراج کن مے چھ زانہ تہ سہ وچمت مہاراج ووتھس یا چی نا زانہ تہ سہ وچ نس شکل تو نی مہرین وسس تور نہ مے چھ وچمس کی تنس مہاراجن پن مہرنہ سہ سن شکل ہاو تم بنو اتی زمین پہ سہ سن شکل خدا سند اس کر ات سہ شکل بنو پز کن زند سہ یہ مہاراج کنی جپ سن دس ہٹس تل دام یہ وچت لج مہرن پان مارن مس کڑنہ تو وردن پلو ژٹنہ خیمہ مز مہرنہ ہند شور شر بوزت وس نبر کن افرا تفری امیر وزیر تو بادشاہ لاران لاران زس کیا یتھے تم مہرن مہاراج سندس خیمس من ضائع ات یم سات تمو مہاراج خون وچ تو سہ وچ اندر کن ژٹ ژٹ دیوان تم پی آسمان بادشاہ پرس یہ کیا سپود تو سہ کپور ژاو یور سہ وسس ودان ودان مہرن بادشاہ سلامت مے اس زانہ تہ سہ وچمت تو ووم مہاراجس یہ بوزن پتہ بنو مہاراجن میچ پہ مے ہاو خطر سہ سن تصویر تو یتھے سہ تیار گو سہ بنو پز پہ زند سہ اکوئی جف ترون مہاراج دس ہٹس تل دام مہاراج خون چن پتہ گو سہ مانو اچھو نش غب تسز تصویر روز تصویر ہش یہ حال وچ تر بادشاہ فکر تقدیر تو روز ازل زین بروٹھی بندس مقدر آسان بنوت یت پہ سپز دلیل ختم تم گئی تور اس آئی یور۔